تاں تھی ڳیا الحمدللہ۔ اڄ دی صبح بڑی سہانی ہے، دھپ ہے بڑی شائننگ، الحمدللہ۔ محمد پور ساݙا ہک بھرا ہے سردار عارف رضا خامدانی، ممبر ہے ضلع کونسل دا۔ انہاں دے ماموں دی قرآن خوانی ہے۔ جنازے تے میں نہ ونڄ سڳیا۔ ہݨ گھروں نکلیاں، ویندا پیاں مین روڈ دے اتے۔ درائیے ہک دوست بھرا دے نال، او آ ویسی ہوندی سواری دے اتے، ہوندے کٹھے قرآن خوانی بھگتیسوں۔ السلام علیکم۔ خیر ہے سردار؟ ٹھیک ہو؟ اللہ دا کرم۔ اساں الحمدللہ بخیر قرآن خوانی والی جگہ تے پڄ ڳیوں۔ مولوی صاحب تقریر کریندے کھڑے ہن۔ دعا دے وچ شرکت کیتی سے۔ الحمدللہ خیر خوشی نال نصیب تھئی ہے۔ دے بعد آئیں نکلے اپݨے اݙے تے۔ ٻالیں کیتے ٹک۔ آؤ سئیں سیٹھ صاحب۔ سئیں بسم اللہ، خیر ہے، تکڑے ہو؟ فیصل کیا ودا گھننی؟ سویرے سویرے بال۔ پیدا ہے، آ جا تے 5:45۔ ماشاءاللہ، خوبصورت وچوں گزردا ہویا راہ، ایݙو ہی کݨک، ایݙو ہی کݨک۔ مسلمانیں مشکل تکی ہئی، کھاد یوریا لکا ݙتی ہن، فصلیں کوں ضرورت ہئی جیڑھے ویلے۔ تے جے ملدی پئی ہئی تے بلیک تے پئی ملدی۔ اللہ تبارک و تعالیٰ نے ایسا انتظام کیتے کہ موسم کوں انتہائی خوشگوار بݨا ݙتس۔ بارش آ ڳئی ہے۔ ہݨ جیڑھیاں کݨکاں ہن ماشاءاللہ، او بڑیاں بڑیاں خوش ہن۔ ݙیکھ سڳدو، مطلب انتہائی خوش ہن اور پیداوار اچ خاطر خواہ اضافہ۔ تھی سڳسی۔ تے فیلڈ ݙیکھو کݨک دا۔ اے سولنگ پا ݙتی، جیویں میں تہاکوں ݙسیا، سولنگ دے اتے ریت سٹ ݙیندن تاکہ ایندے جیڑھے او خلا ہن سلھیں دے وچ، انہاں دے وچ ریت لڳی ونڄے تے مضبوط تھی ونڄن۔ ماشاءاللہ، سولر دے اتے ٹیوب ویل چلدا پئے ساݙا، سجھ دی چمک ہے۔ تے پاݨی ویندا پئے کھیت دے وچ، گندم کوں نوجوان پاݨی لائی ودن۔ موبائل نال ہی کھیݙدے ٻیٹھن، پاݨی وی لڳا ودے، ماشاءاللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ چینل کوں سبسکرائب کر گھدے وے، کائن وے کیتا تاں کر گھنو۔ شکریہ۔ میں اڳیرے ایویں ماحول دا مزہ گھنݨ واسطے اپݨے ہک ٻنے دے اتے ونڄ ٻیٹھاں، ایݙو ہی ساول، ایݙو ہی ساول۔ میݙے نال رل رادھی کھڑے ہمسایہ، او ٹردا ٹردا آ ڳئے۔ وصل رادھی پئے، میں پچھے وی، میں کہ وصلیں دا حال ݙے، کوئی ریٹ بھا۔ اوں آکھے، یار، وصلیں the rate بھا ہݨ ٹھیک تھیندا ودے، لیکن میں ویچݨ ڳیا کائنمی، حالی پٹیندا وداں۔ تے اتھوں دے یار لوک چنڳے کائنی۔ میں دل دے وچ گھبرا ڳیا کہ شاید اساں کنوں اونچ نیچ تھئی ہے۔ لیکن اوں ݙسائے کہ تساں لوک خراب کیتی کھڑو۔ اے سارا نقصان تھیندا پئے، اوندا باعث تساں پئے بݨدو۔ میں حیران، پریشان۔ اوں آکھے، یار، اے لوک آندن، او آہدن، ساکوں گھاہ دی تھٻی ݙیو، تساں گھاہ ݙیندو۔ او کوئی آ ڳیا، بھلی ساکوں ذرا ٻالݨ ضرورت ہے، تھوڑے جیہاں کاٹھیاں تے ݙیو، تساں چا ݙیندو۔ کوئی آ ویندے ساڳ دے بہانے دے اتے۔ اصل اچ او ݙیکھݨ آئے ودے ہوندن، کیڑھی چیز کݙو ہے۔ او آ کے ݙیکھ گھندن، ایݙو وصل رادھے پن، ایݙو اے ٻئی شے وے، انہاں دیاں کاٹھیاں اتھاں لڳن۔ اڳلے ڄہاڑے اوں آکھے، تہاݙا ٻالݨ کاٹھیاں دا چائی ونڄن، تریمتیں چوری کریندن۔ تے میں اس واسطے انہاں نال نہیں الایا کہ چیز تاں پرائی چاتی ونڄن، میں الاواں ولا عورت ذات ہے، میݙے ڳاٹے لڳ ویسی۔ تے تساں انہیں لوکیں کوں ٻنے دے اتے بکھݨ نہ ݙتا کرو۔ میں، یقین کرو، دل دے وچ اے ہوں ویلے دا سوچیندا ٻیٹھاں کہ بعض اوقات نیکی وی تہاکوں خراب کریندی ہے۔ اوندی ڳالھ صحیح ہے، اساں مطلب ہے ہک ہمساگیری کوں ݙیہدے ہوئیں، چلو بھئی ہک بندہ آ ڳئے، اوں چھوٹا جیہاں سوال مارے، ساڳ منگیس، وقتی ضرورت دا ٻالݨ چا منگیس، اونکوں ݙے ݙتے سے۔ تاں اوندا اے مطلب نہیں کہ تساں ݙٹھی ونڄو اے چیز اتھاں، اے چیز اتھاں، ولا ول آ کے واردات کر گھنو۔ او بیچارہ آہدا پیا، میݙا ݙو ترائے چریاں وصلے دیاں مطلب ہے پٹ گھدے نے، وندا گھدے نے۔ اے ٹھیک ڳالھ کائنی۔ ہیں ڳالھ دے اتے اڄ دی ویڈیو دا اختتام پئے کرنوں۔ انشاءاللہ زندگی رہ ڳئی تے کل ملاقات تھیسی نویں ویڈیو دے وچ۔ میکوں اجازت ݙیسو۔ اللہ حافظ۔